اس میں گامو کاکھنا دپنے سپت گاڑی منز نیرن شامن چکوان اش موتا چھک یہ حض اس میں پنن ہمسایا میں دپس اچھا اگدو والم یا سی میں یلی پانس سی تل شامن یلی وار یا زہت کلومیٹر کڑت چائی دام چی دیونو دپن توبہ توبہ دپن میں اس باس اچھا چھو گاڑی منز نیرن اش موتا دپن زہت کلومیٹر کڑت آئی نی چائی دام چانس پرس میں دپس یہ ہوئی گو مولوی میں دپس یہ ہوئی گو